السلام علیکم دوستو، اج جائی رہیا ساں میں بال کٹانے سے تے خط کرانے سے، تے میں سوچیا اج نی روٹین اپنے دوستاں کی دسی جائے۔ تے اساں جائی رہے ہیں بال کٹانے سے، تے داڑھی تھوڑی سیٹ کرانی ہے، بال شال کٹانے۔ تے جلنے اگے تے نویں نظارے، نویں رنگ دسنے ہیں۔ تے او سامنے شاہ زیب ہوراں نی دکان، اساں جائی رہے ہیں۔ تے ماجد صاحب اتھے ہی کھلتے ہیں۔ اے اساں نے ماجد صاحب، ساڑیاں رونقاں۔ تے جلنے انہاں کول وی کوئی گل بات کرنے ہیں، تے انہاں کول وی دسنے ہیں کیا حالات واقعات نے ملک دیس پردیس نے۔ اساں پہنچی ہیں اپنے راجہ ماجد صاحب کول۔ اے ساریاں رونقاں اتھے اس مارکیٹ نیاں رونقاں۔ شاہ زیب صاحب وی تاں تساں جاننے ہو، انہاں کی تساں بہتر طریقے نال جاننے ہو۔ سو تے ماجد صاحب ساریاں رونقاں اتھے نیاں۔ تکو جی، ماجد صاحب تاں میں جائی رہیا ایک ٹرپ پر، بس ایک دو دنوں توڑی۔ تے تساں کی ایک ودھیا جی چیز دساں۔ تے فیصل صاحب، اے وی اس مارکیٹ نی صحیح رونق ہے جی۔ ہاں، ہاتھ چلا، ہاتھ چلا۔ ہاں جی، پہنچی آئے اساں راجے شاہ زیب ہوراں کول۔ اتھے ٹاپ نے کاریگر۔ تے نہایت ہی مناسب ریٹ، تساں تے انہاں کی ہر جگہ تکیا ہوسی، یوٹیوب چینل عباس ولاگ اپر، کشمیری رنگ اپر، ہر جگہ تکیا ہوسی۔ لیکن اج تساں انہاں تکی رہے ہو دیس پردیس یوٹیوب چینل اپر۔ تے اساں نی ہونی ہے ہن کٹنگ سٹارٹ۔ تے ہن کٹنگ ختم ہوئی رہی سی تے تساں نویں نظارے تے نویں رنگ اپنے دسنے آں۔ کٹنگ ہوئی ہے مکمل۔ تے ادھر بیٹھے راجہ ظہور صاحب، انہاں نی شادی اساں نہ دسی سکے کیونکہ اساں چینل لیٹ بنایا۔ انہاں نی شادی پہلے دن ہوئی ہے، دوئے دن اساں چینل بنایا۔ تے انشاءاللہ اس لے دوئی شادی کرسن، دوئی شادی لا کرسن۔ تے اس لے اساں دساں چینل۔ تے شاہد صاحب نا بیاہ آئی گیا، انہاں نی ویڈیو لائیو دساں۔ تے معین صاحب، معین صاحب یو کے جائی رہے۔ معین صاحب یو کے جائی رہے، تے کین صاحب بھی۔ ایئرپورٹ پر دساں انہاں الوداع کرساں انہاں کی، معین صاحب بھی۔ عقیل صاحب، عقیل صاحب۔ کیا نام ہے؟ عقیل۔ گارڈ عقیل صاحب۔ انہیں روانہ کرساں تے ویڈیو دساں، رونے رونے دساں۔ تے ظہور صاحب بھی دیر رات جائی رہے جی۔ ظہور صاحب انہیں ویڈیو تقریباً والے پہ، چٹے ہوئے پہ آنے جی۔ قریب والے ہوئے جائے۔ ظہور صاحب تیار ہوئی رہے جی۔ ظہور صاحب کیاں تیار ہوئی رہے ہو؟ ویسے خط کرائی رہے۔ فریش، فریش ہوئی رہے ہو۔ ہاں؟ تو تکو جی شاہ زیب صاحب کول رش بہت زیادہ ہے جی، کیا کریے؟ تکو کاشی ساری دو دو لا۔ کاشی صاحب، سپین نے بندے کدوں محسوس کرسو تے جائی؟ ہیں؟ بہت جلد جاسو۔ چلو، اساں دعا سو نال ہے۔ معین صاحب میچ کھیڈی رہے ہیں۔ تو ماہی صاحب بہت بڑا پلیئر ہے بھی۔ تو شاہد صاحب۔ سارے بیٹ چینج ہوئے۔ ہاں جی دوستو، کٹنگ ہوئی ہے ساڑی مکمل۔ تے اساں پہنچی آئے گھر، کیونکہ باربر نی شاپ ساڑے کولوں 5 منٹ نے فاصلے پر ہے۔ تے کیا ناں نا، ہن اساں مڑی پہنچی آئے ہاں گھر۔ تے ویڈیو اگر چنگی لگی ہے، لائک، سبسکرائب تے نال نال شیئر کرسو۔ تے کمنٹ چ اپنے رائے نا اظہار ضرور کرسو۔ جے کوئی ماڑے کولوں کمی بیشی رہی گئی ہوئی تے میکی دسو۔ تے تب تک کے لیے اللہ حافظ، اپنا خیال رکھے، ملنے ہیں نیکسٹ ویڈیو چ۔